Sbacher peeps, Anya Jan is the. Today is a busy day, and it's my birthday. To be honest, عندي حوج بزاف نديرهم. مي وش راح نديرو دوكا؟ راح I prepare coffee, نخليها brewing a little bit. نروح I take a shower. بعد الليل ونشوفو الانترفيو اللي حطوها ما بويس هيرتاج فيلم البارح في الليل. ونسويت نروح للزواغي. باش ريكوبيري دي زانفيتاسيون لواحد الفاشن شو نولي لهنا. I have a lot of editing to do. Ensuite نتلاقى مع the boys باسكو عندهم كونسير في الإقامة الجماعية تاع لاند سومر. We're gonna have fun. I really need a coffee now. So yeah. ديسكلايمر راني ما شفتش الانترفيو اللي حطوه البارح هيرتاج فيلم ما نعتوليش من نهار صورناه البارح شفت جست سنيك بيك انا سو اكسايتد تو سي ات ليتس جست دايف انتو ات سو يا روبي فيلم ميكر يس مانا اوف ستوب كوم اون ديد انستغرام تاعك حاجه انتيك ميرسي بوكو الله يخليك او يحشم فيا زعما ميرسي pour un contenu qui m'a avec les messages qui m'ont fait you know what les compliments make me feel uncomfortable je ne sais pas à l'aise that's why I'm j'adore franchement yeah. J'adore thank you on adore Kane Abdou alors ça fait un bon moment ça fait 5 ans les la chaîne YouTube il y en a beaucoup d'intérêts نخدمو دي كور ميتراج بانال ما عندهم حتى معنى خرطي مازالو محطوطين تما تفاصون اونسويت جي ابوندون باسكو كل واحد راح يخدم خدمة معايتو بيان سور بشي لا كاميرا اللي تخدم بها راه سوني الفا 7 وش يعجبك فيها بون لا فونكسيوناليتي اللي تمدها لي بوكو بلوس في الفيديو باسكو نخدم فوتو فيديو ولي سوني هما اللي يمدوا لك لي فونكسيوناليتي في لي دو تسمى بالونسيان I love you, Sonny. I love you. What is your relation particulière with the coffee? Oh, my true love. Oh, surtout qu'est-ce qu'on s'arrête à ce moment? Yeah. Oh là là. Parce qu'on s'arrête manuellement. Ou là, qui m'a dit la mine sur. Yeah. Ça change. Ça, ça, on aime bien quand on est dans le café, dans le café de la coffee. Yeah. On aime bien quand on est dedans. Ça sent bon ça. Et de qui a respiré la joie de vivre? I love this question to be honest. Hein? Parce que photo. Photo. C'est vrai. Rien si je veux que par là. Voilà. J'arrive pas à comprendre on a le concept de cette fleur non, tu peux échapper à votre tag. Merci. alors. To be honest. J'adore l'interview. Thank you, Najib. Thank you, Abdou. It was great meeting you. It was great sitting and talking to you. I can just sneak peek and I'll leave you the link to the interview Kamel sur Facebook, sur la page de Heritage Films. So, yeah, I loved it. Love that. Look, I have to go eat something. I'm bad, Nigo. I edit a couple of pictures. Yeah, by a couple of pictures, I mean 20 pictures. So, yeah.
شي ديك اللي في يدك شرب هذا انسان غول اسمع عجبتني زيدو خشينا خلاص خشينا خلاص جميع واحد قالي له كذاب في التاريخ مالك ماش قد يكذب على واحد شوية كان أعطيكم ويسكي بكون جيبكم الويسكي يعني ما نعرفه شو حميدة ويسكي في قرعة قديلة أمك القوتة عود روح سعود منا يقول له فيك سؤال لماذا؟ راه متأثر بال بالانفيرونمون الدنيا والضرابو حتى الجزائر ها عندك بيدرو منا قاعد يفرس في الامارات C'est ma chanson préférée, Hadi. Il est là, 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 في أول من نوفمبر 1954 وهذا باقتراح من السيدة مديرة الإقامة ومصلحة النشاطات الثقافية العلمية والرياضية العشاء فصل ماما ماني هادي تولي عشاء مامي دو الوغ ليكيب فوالا درك انا ماشي راني نهضر معاكم بالانكلي راني نهضر بالفرنسي باسكو بدات من هنا في الشغل هي في الظلام في وسط البلوك تاعو فين عم طاير تقول له طاير طايروني هكا الوقت هذاكم
عبيد تطلع لي لعب دا قيدو روح روح هو انا خير ركب ركب اورايت اورايت فلت بون نتمنى يكون جاز نهار بيان واش راكم جاز نهار بيان ولا مش بيان الله يحاسب فيك عندنا لي زوم يا خو يا خو نعاود نحيدو هاد الميساجور صبروا عليا شويه يا ما صبر يا ما صبر يا بو صلوا بيروحكم بروي باي باي ما تقوليش باي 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 عبدو على خير خو وين زوني فيرسا او ميرسي ثانك يو اسمع ها